الحمد لله وكفى، والصلاة والسلام على نبي المصطفى صلوات ربي وسلامه عليه. رواه الإمام أحمد في مسنده، والترمذي في سننه بسند إلى عبد الله بن عباس رضي الله عنهما: كنت خلف رسول الله صلى الله عليه وسلم. حديث الإمام أحمد أوديسه، إمام الترمذي لين أوديسه، عبد الله بن عباس رضي الله عنه وعنده: كنت أنت خلف رسول الله صلى الله عليه وسلم. دافتكو إرجما ربي دوماني يا بدء يا بيتو وتدوما يا بدء رسول صلوات ربي السلام عليه أمري جولة دي كشوتنا جولة دي كنتم جولة نما كل سدي كل أفوري كل شني توجيهات إسان كان هاسوا قرار خاوي برباجس وانجهن يا مجا يا غلام إني أعلمك كلمات يا مجا جتشوتا سبرسيسا احفظ الله يحفظك. ربي سبحانه وتعالى كيسي ربي سديسا. احفظ الله تجده تجاهك. ربي ايجي في الراكيسي وشوف في الرائي خالق غير بركة. إذا سوانجل وإذا سألت فاسأل الله، ويتواخدت المنا من كدتين مخلوقا كدتين لم تكن كدتين ربي خير أفخرته. صدقاء درتي هاته وان فيته يوركت تيسي بوچه ربي خير خرته ربي سيفور الراسي فورا قبل تسارا. ويتخدت مجاخنا مال برسيس جرا خوانا ما بر ربي ملك الجر. إذا سألت فاسأل الله، ويتخدت ربي خير فخدر. وإذا استعنت فاستعن بالله، ويتدرجر صفة ربي رتب لنا تقوتي قدر صفة أكنبر. واعلم جندوبا أن الأمة أمة تفتي الدنيا تنقوذ صفية دورة وصولي كبامتي صفية دليل وكبامتي والربي سبحانه وتعالى أزلت جرحنا سببا جرح سببات يا الدنيا ترى ولك أبمني صفية دليل قدرت يا ربي دبر سمله وذاك صفية دليل وكبامتي عبد الله بن عباس. واعلم أن الأمة لو اجتمعت على أن ينفعوك لم ينفعوك إلا بشيء قد كتبه الله لك. كسي وربي أزلي ختم ملي وذاك سيقول الدنيا موتو ولك أبامتي سيقر دار جايو ربي أزلي تندبرسين اندرديا إسان ما ولك أبامتي وقلوفي موتانا تفجاس إسان ما ولك أبامتي وقلوفي yaada tokkoon gartee boonuti dhiifannee maallaqa keenya jedhee abadan maalireet ati isaanirratti abdattee kana naa godhan gosi biyya kana naa gooti warri biyya kiyyaa kana naa godha maaleen akkana naa godha jettee ati qalbii kee kana isaanirratti hiitee amma naa godhan jettee wayita isaan lakki boonuti waan sana irraa dhaabbanne ni jedhan kusuuf waliin jettee rifattaa jechuudha. يا ربي نا ختم إسان الرنا فوله من ارتداتي يسموه يا ربي نا كتبين الله إسان نا خنن بن بياني به وعدا. أما سؤال جيل أمني بوتون ركو سرفنا سركفنا إنك إسر خوف أما غرتي سركسوف ركو سرفيتو فيو أبمن. Rakkoo tana harka isaaniitti si dhufti yoo Rabbiin hin katamin waan akkasii godhuu danda'an. Xiqqoo takka waa si godhuu danda'an. Akhiiran maal jeen? Rufi'ati aqlaamu, qalamni ol fuudhame, wajaffati suhuf, waraqaan goggooyde. Kanaafuu gaariin abbaa. Hada qadarun, qadara ajaa'ibaati. Wanni ati cinqattuuf maali? Ni deemtaa yoo katabe dhuma deemta. Hin deemtu yoo katabe hin deemtu, dhuma deemtu. Idan ihfazillaha yahfazka jechuun ihfaz huduudahu, seera Rabbii tiisi. Daangaa Rabbii tiisi. Alaa wa inna likulli malikin hima. Alaa inna hima Allahi mahaarimahu. Mootiin cufti seera qaba. Mootummaan addunyaa tun seera qabdi. Rabbiin seera qaba. Seera kana seerri Rabbii waan Rabbiin haraam godhe. Waan Rabbiin irraa dhoorke irraa dhoorkamnaan, waan Rabbiin itti si ajajetti ajajamnaan, hada huwa hifdullah. Daangaa Rabbii tiisite, seera Rabbii tiisite, waan irraa si dhoorke dhoorkamte, waan itti si ajaje ajajamte dalayde. Hifdullah waa tiisuun yeroo hedduu Rabbiin subhaanahu wa ta'ala salaata irraa dubbate, tiisaa jee. حافظوا على الصلوات وصلاة الوسطى وقوموا لله قانتين. دبين أمري صلاتات أمري لا تفرد توبت. أمري قرآن في صلاة دبين تيجدو. حافظوا على الصلوات وصلاة الوسطى وقوموا لله قانتين. أبو صلاة شنن تيسا. كيسافو صلاة عصري تيسا. صلاة تيسو. صبي صبي رت، زوري زوري رت، أسري أسري رت، مغرب مغرب رت، إشاري إشاري رت. ويتازان إخاتي صلاة مسجد ربي افتي رموسو. دوبا رواية أفراني رتي أنس بن مالك رضي الله عنه وانجي قال وانجي قال رسول الله صلى الله عليه وسلم إن لله ملكا. حديث الجايبات رواية أفراني رواه الطبراني وحسنه الألباني في الترغيب والترهيب. وانجو إن لله ملكا ينادي عند كل صلاة. إن لله ملكا، ربي سبحانه وتعالى ملائكاته أذان مؤذن بالمسجد أذان أذنتين ملائكة عند كل صلاة ينادي هذا الملك. من اللبا ملائكة كن صلاة تفرت مال ديال اللبا يا ابن آدم قوموا إلى نيرانكم التي أوقدتموها فأطفئوها. يا إيمان آدم خاء خي الدهر كغيتي كبسي في الرادامس. الدهر كغيتي كبسي في الرادامس خي يا آدم خمي أبا بدي ترتخي عن كبسي بدي ترتخي عن كبسي من خمي من خي خنا بدي وسي كبته ويتين نما يدو درمنا دام ولا رادامس لك يا أمامتي ساعة تبدي سكبته ساعة كدني بودا بودا سدادام سدان تاتي تاتي صلاة زها سبي کرتے ساعة كدتك تبدي سكبته ساعة كدلم سدادام سلاخي يا تيجي يجي نراس يو سنجان أنتم تكرار سبوت هاي نفي بوفيتني من کی یانگ بوت علمان کی یانگ بوتے اوے نادر متا لال. إن لله ملكا ينادي عند كل صلاة يا ابن آدم قوموا إلى نيرانكم التي أوقدتموها فأطفئوها. خي يا ابن آدم كي سبيرت مؤذني حي على الصلاة حي على الفلاح سبيرت زوريرت أسريرت مغرب إشاي ملائكان اسمع سنتي يا ابن آدم. Dilii teeta gartee subii irraa hanga zuurii ibidda belbelchite, nama hamachuun, waan namaa nyaachuun, dilii ati belbelchite ibidda qabsiifte kana ka'ii irraa dhaamsi. Sa'a 10 akka irraa dhaamsuu hin taatu, asrii sa'a 10 azaanee ka'i. Hadiisa dubbii kana dhugoomsu siimaa dhagaye, riwaayaa Xabraanii, ammaas Albaanii sahiha godhe. Maal jee Rasuulli Islaamii? Abdullah ibn Mas'ud بسند إلى عبد الله بن مسعود رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: تحترقون تحترقون، فإذا صليتم الصبح غسلتها، ثم تحترقون وتحترقون، فإذا صليتم الظهر غسلتها، ثم تحترقون تحترقون، فإذا صليتم العصر غسلتها، ثم تحترقون تحترقون، فإذا صليتم المغرب غسلتها، ثم تحترقون تحترقون، فإذا صليتم العشاء غسلتها، ثم تنامون فلا يكتب عليكم حتى تستيقظوا. Hanga rafte abbaa kiyya hirriba keessatti feetu haatee jaartii hiiktaa, hirriba keessatti jaartii hiiknaan hin hiikamtu. Haatee deemtee nagarree akaafaa fudhatee ol fudhata warri keenya agarree hirriba keessatti maal maal asii ifkuwan qabu, hirriba keessa ka'ee deemaa, hirriba keessatti haasawaa, namni sirra katabu hin jiru. Idan tahtariquuna wa tahtariquuna, aboo gubattanii gubattanii, wayta subii salaattan isinirraa dhiqamte, ammaa subii fi zuurii gidduu gubattan, wayta zuurii salaattan isinirraa dhiqamte diliin, asri, magriiba, ishaayi deema akkasitti. Idan ayna hududullah? Ihfaz illaha yaxfazka. Idan nama gartee seera Rabbii daangaa kaaye Rabbii salaata akka waliin gaariidha. Egaa guyyaa jimmataa sa'a takkan nama masgiida dhufe jedhe. Sa'a 2, sa'a 3, sa'a 4, sa'a 5, 5 booda hin jirtu, wanni ati harkattu hin jirtu. Sa'a 1 gaari. Sa'a 2tti galee loon gartee ajaa'ibaati. Ilaaluu kun oofuudha. Keenya inumaa sa'aan 5s narraa haftu, sa'a 6 cinatti wanni burree takka ofirra kaayee, sijaajaa burree takka ofirra kaayee gara qomanii baadhu sa'a 6 cinatti. Idan ayna hududullah? Seerri Rabbii katiisu mee isa jira? Kami namni subii booda rafa boo? Namni kami subii booda rafa? Sa'a riskiin hiramtu. Riskiin ummata kiyyaa subii boodaa jee Rasuulullah sallallahu alaihi wasallam. Abdullah ibn Abbas gurbaa isaa ka subii booda rafu arkee dhiboo kai kami raftaami subii booda? Sa'a riskiin hiramtu ati raftaa? Agaa shani ka'umaa jettanii. Idan seera tiisi, daangaa Rabbii eegi, waan Rabbii si ajaje godhi. Yaxfadka, ihfadillaha yaxfadka. Dalayduun ta'e yoo waan ati jette goote, yoo si gammachiise gartee mindaallee idaatee fi gartee ka ajaa'ibaaf jaalattee horii kee irra dhiiftee deemte. Bara laafa keessa jira nuti. Akkaataan nuti keessa jirru sirriidha. Idan maal jee Rasuulli salawaatu Rabbi islaamu alayhi uduu irraa wayita dubbatu? Aboo namni tiisu hin jiru deeman uduu kana illa almu'min, namni sagaraa gizee dhaqee uduu isaa guuttatee deemu, rakaa lamarra buusee uduu isaa jechuudha. Namni tiisu hin jiru illaa mu'mina malee jee Rasuulli salawaatu Rabbi islaamu alayhi. Idan eegasii duuba gartee tiisuu, wanni ati tiisitu haraam irraa fagaachuu. استحيوا من الله حق الحياء جاء الرسول صلوات ربي السلام عليه صحابة إساتي. يا رسول الله، نتي قرتي الحمد لله نقام فن ربي خير رأي، الحمد لله نقام فن ربي را بدين دليل وكنا ينان بنا كسيني في جين أن يحفظ البطن وما حوى. ويحفظ الرأس وما وعى. متانا ما خنا خيس مال تجر قراجر إجاجر ديما خناجر خفتنا نوايا ديما دباتي أتي جزء في تيك توك سينا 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 تبتاب كلا دفا أرى وانا دايس اليوم وانا جايبا دي سينا سينا ما هو تدرو وانا دادي كبا أبلو يا ناجيا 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 أجايبا دي علماء تيك توك ورادات دي نادا كبسيسا yaada kiyya kana biyyaa bira guddina namni arkee rabbiin isin qabe deemaan rabbiin nu qabdaa dhufu. Ayi boomaan inni jirta hadiisa himuu rabbiin isin qabe dhaggeeffadhaa haja hojii barbaadu. Inni dabriidha shari'aan tayyatu. Waa namatti himuuf rabbiin nama qabuun maal? Sabab waree nutti nu deemta bara waree. Wanni nutti nu deemtu waree. Walaysa hadiisan walaysa quraana quraanaa miti. قرانا متو هو حديثا متو قرآن تنو جرتا سيته قرآن كناش ربي كيسي قبل شربو تمالي انجيل كسو ربي نوندا تفسيسان اوسي اتي غرته بل لتالتي اتي دا تفسيسي اوسي. إذن الرب خيخنا تيس غيبة را نميمة را الغيبة. أتدرون ما الغيبة؟ قالوا الله ورسوله أعلم. ربي في رسول بها يعني حما يجو بيتني أنا الغيبة ذكرك أخاك بما يكره. حما يجو لا وبليس لا دبتو أني فين صحابان دبولي قافتن حيوان إنك أبو جنيو أنا وما إنك أبو جنيو تورك جنيو لغرت خام برچارت خاوا كفرت کرتے أنا وما إنك أبو جنيو أنا تنايسر رتي سوانجا وهم بولو اسمه برجيا أما برتي جيني اسمه برتي جيني نفيسر رجي. هذا هو سيرة عربة خيتي إيجو دانجا عربة خيتي إيجو دانجا برة خيتي إيجو برة خيمال قلوبهم وان خيري كما سبب سيلا موسيقى في مال الراجرتي إيجي درامان تان الرا إيجي كوميدين تان الرا إيجي برة خيخنا إجتي بالله إجتي دانجا قباتشو ببتي والربي لالي جيلالي تربي الراس دوركي دوركي احفظ الله يحفظك نكس يوم تيسير تقول رخي قال إجتي قال لك فهمت حركي قال لك فهمت واجف قبلتانو أسيري زدوان دوبره کرتے تمہارا وانو خرا حركي هنو کرتے جابا کے امان ہوئی باتیں اکتنت انتلدین تو تکار کا موڈا یعنی جابا اور والی جگہ تھا تمام جننے تبو باب کرتے ہیں تو تمہیں لوگ کہوں کہ ما لهذا الكتاب یہ چودے کرتے وہ تو برکت سے چودے ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة. إذن تنف ربي سبحانه وتعالى برنيس الجنيس قلبينيس شفتي قافة يا ما اتقافة مجلان بها اتقافة مجلان بها ليجو تنافو جرخينيا دانغا ربي سبحانه وتعالى هاتيسنو سير ربي هاتيسنو موتمان يو اتقرتي بديتا كدليدي سيقالي سير موتمان چبسيتي يعني سيدا لكي أمبر سير فنم بيبو سير واللالو اتقافة مجلان نمم بافتو لكي يتكار سيقالي هجنا لماوان كتفاتا يا دنوين تكنيه ها هاي نالسما هو انجيل تو باقي تنا تگي انغندا تيسري برباد قبله تيسري زيروان دي تيسري برباد انجيل تو نكسن صلوا وسلم على خاتم الانبياء والمرسلين. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.